بسم أبون ودن منفس قدسن حدا أملاخ أمين. بزعبا سمياوي مدرن كفلتات بيت كريستيان زلو تسقامات. سيطان رؤسو نام الأخ برهان لويتو كمتسو كله نحنا دما بزي متلالزي ناب قدائي تقبارات كين ودق مفلاين مزدرابن أنسيو أقداسيو مغنياتو نسو نسميعتات سيغانات راي أتاليلو نتقنع فردو امنتنا كمرح آمرونا قنا نامن قدو انت آليوو اب هايمانوتنا عبي حادقا يلن ويدما نسو رؤسو كم سناي ملأخ أمسيلو مسبهري قدسان ملأختي زي سمامع تصبو نقر انت تزاريبون انت جيرون نحنا دما سنايو إلنا انت آمينايو ازي سحتت ازي كريستياناوي امنتنا حادقنياوي قتالي أيكونن جناخه بزوم بعداوين تنقلاتو جيرو ناب جزا رؤسو منقدتات كمرحنا انت جميرو نعوو نمقلاين كي نسعبهن عبي نقحات يدلينا أملاخ بعلو انت زي مريحنان انت زي عكيبنان كابزو موت زمولو تنقلاتو حارا كخونو زخولو كندي وحدات سبات يوم اتنايزي نقر اتسقامي مخانقنا حادة تغمي اللو نسو دما زخون السب تسفؤو اب جزاء رؤسو ويدما اب كال السب كي جبر يقداس كلهم ناي املاخ زخونو تسفؤهم اب املاخ ترايد نخقوبرو يرئيهم ازي دما نعنا اتزبالت امن قدي فرحات املاخ مخانو زخون السب ايك حدوني سلازي اتاكاب قدسان ملاختي حيلتات املاخ زقومت كفال بيت كريستيان كمي مخانا بلكع كنفلطا النخئل امود داتا زمن مساعات دميرنا زلالماوي قدسنا كنورس كلنا طرايو اتا كابزا سمياويت محبر تفليا ام مدري التمساسل كاليتي كفال جنا نحنا بعلنا اكالاتا سلازخونا كابانا دق سبات زقومت سلازخونتن بزبلص نفلطاينا اذا كفال زيا بدم تحاتيات زيبلو ما أكلاي كاب كل حاتيات زتحاصبتنيا ጭሩሓ ድማ ኣምላኽ ምሳና ካብ ኮነ መን ይዝቃወመና እቲ ንወዱ እኳ ምንቲ ኩላትና ኣሕሊፉ ዝሃቦ እምበር ዘይነሓፎ ዝብል እዩ ክርስቶስ ንመላእኽቲ ኢሉ ኣይሞተን ግናኸ እቲ ደቂ ሰባት ንምድሓን ካብ ክፉእ ንምንጋፍን ኢሉ ዝፈጸሞ ሞት ንመላእኽቲ እውን ይጠቅም እዩ ምኽንያቱ ብኡ ኣቢሉ እቲ ብሰንኪ ሓጢያት أمون قدك سباتن ملاأختن تفتير زنبرة صلئي يئلا عرقن عرقنتن دما يملس بتوسخ دما اتنايدك سبات مرحان نتبسنكي ودكت نايتم كفاءت ملاأختي زرخس سمياو سفراتات نمحداس يقلقليو برقت اتهم بأملاخ زتمهارو قدسان ملاأختي نتزل ألماو حقي أملاخ بمتأمات زتبارو سلزخونو نتيز قدلو قصري نايتا سمياويت كتما نمملاء كندي زاخلو دك سبات كم زدليو يفولطيو سلازيو اتهاواريا اب سماي زلون ام مدر زلون كل نجر بكريستوس حدا كخون يزبله اتي اب سماي زلو كفال زحدس اتي بسنك ودقت ملائخت زقدلو قصري كام محبر دك سبات كملاء كلوي اتي ام مدر زلو كفال دما اتوم نزل علماوي هوت استحاريو سبات كابتي نايت انتي طفاتهم كحدثو كلو ايو بتي بزوحات مسواتات اوريد صلالوت زنبرو حد حقنيا مسواتي بكريستوس هابيلو اتسمياوي مستمدراوي سلام يركب اتمدراو دما مستسمياوي تعرق سلازي اتهاوريا كمزيبل بزلو ملئات ابو خحدر ابو سميرو علمو بؤو بدم مسقلو غيرو سلام مسجبر خا نتي ام مدر زلون اب سمايات زلون زبل كله نرؤسو تعريقوي از السلام زخا كم تتصحفه كاب كله رديت نلعليو نابو خسعنا اتو دما كنفلطو اين خيلنينا اتي سماوي عالم كما يجريو سلام زركب مسؤ حد مزخونيو اب تعلمتي ويدما أمونغو فطرتات فطاري أمن كل جزء سلام الله إذا سلام زي كاب كل رديت ندعليو كبهال كلهم اتيناتنا رديت مالوتي يمبر
ነቶም ኩሉ ግዜ ገጽ አምላኽ ዝርዩ መላእኽቲ ይኮነን ምኽንያቱ ንሕና ሕጂ ብጭልምልም ዝበለ ምስሊ ኢና ንርኢ ርድኢትና ድማ ውሱን እዩ ግናኸ ከም መላእኽቲ አምላኽ ምስኮንና ሽዑ ከምኦም ገጽ ንገጽ ክንርኢ ኢና ሽዑ ንሕና ከምቲ ንሳቶም ንዓና ዘፍቀሩና ጌርና ንኣቶም ክነፍቅሮም ኢና ዕርክነትና ድማ ከም ናታቶም ክኸውን እዩ ሽዑ ሰላሞም ክንፈልጦ ኢና ምኽንያቱ ሰላምና ከም ናታቶም ብዓይነትን ብዓቐንን ሓደ ክኸውን እዩ ግናኸ እቲ ናይ ባዕሉ ናይ አምላኽ ሰላም ግና ንዓና ጥራይ ዘይኮነስ ንመላእኽቲ እውን ካብ ርድኢቶም ንላዕሊ ምዃኑ ኣይተርፎን እዩ ምኽንያቱ ዝኾነ ፍጡር ዝረኽቦ ብጽና ካብ አምላኽ እዩ ዝመጽእ እምበር ካብ ባዕሉ ይኮነን ስለዚ ሰላም አምላኽ ካብ ርድኢትና ንላዕሊ ክበሃል ከሎ ካብ ርድኢት መላእኽቲ እውን ንላዕሊ ማለት እዩ ካብ ርድኢት አምላኽ ንባዕሉ ግና ላዕሊ ኣይኮነን ምኽንያቱ አምላኽ ንሰላም ባዕሉ ብምልአት ይፈልጦ እዩ ኣብ ውሽጢ ቤተ ክርስቲያን ዝግበር ሕድገትን ሓጢአትና ክሕደገልና ከሎ መላእኽቲ ሕጂ እውን ምሳና ሓደ እዮም በዚ ሕድገት እዚ እዩ ስለዚ ድማ እዩ ኣብቲ መግለጺ ሃይማኖት ድሕሪ ቅድስቲ ቤተ ክርስቲያን ሕድገት ሓጢአት ተገይሩ ተሰሪዑ ዘሎ እታ ኣብ ምድሪ ዘላ ቤተ ክርስቲያን እትቐውም በዚ እዩ እቲ ጠፊኡ ዝነበረ ተረኺቡ ዝተባህለ ሰብ ከይጠፍአ ዝሕሎ ድማ ብዘይካ እቲ ብጥምቀት ዝተዋህበ ዓብይ ውህበት ኣብቲ ዝተረፈ ናይ ምድሪ ህይወትና ኩሉ ግዜ ሕድገት ሓጢአት የድልየና እዩ ብጥምቀት ዝርከብ ሕድገት ነቲ ብልደት ዝመጸ መበቀላዊ ወይ ድማ አዳማዊ ሓጢአት ነቲ ብግብሪ ዝተፈጸመ ኩሉ ሓጢአትን ዝሓጽብ ናይ ሓድሽ ልደት መጀመርታ እዩ ደቂ አምላኽ ክሳዕ እዛ መዋቲት ህይወት እዚኣ ዝነብሩ ምስ ሞት ኣብ ዓብይ ቃልሲ እዮም ዘለዉ ዋላ እኳ ብመንፈስ ዝምርሑ ኩላቶም ደቂ አምላኽ እዮም እንተተባህለ በቲ ሓደ ወገን ግና በቲ ዘይመውት ስግኦም ሰብኣዊ ስምዒቶም ተጸልዮም ይወድቁን ሓጢአት ይገብሩን እዮም ግናኸ ኩሉ ገበን ሓጢአት እዩ ኩሉ ሓጢአት ግና ገበን ኣይኮነን ስለዚ ቅዱሳን ሰባት ኣብዛ ምድራዊት ህይወቶም ከለዉ ብዘይ ገበን ክርከቡ ይኽእሉ እዮም ግናኸ እቲ ዓብይ ሐዋርያ ከም ዝበሎ ሓጢአት የብልናን እንተበልና ንርእስና ነታልል ኣለና ሓቂ እውን ኣባና ኣብ ውሽጥና የላን ይኹን እምበር ገበንና ክንደይ ዝኣክል ዓብይ እኳ እንተኾነ ብሓቂ ንዝንስሑ ሰባት ኣብ ቅድሚ ቅድስቲ ቤተ ክርስቲያን ሕድገት ክረኽቡ ተስፋ ክቁረጽ የብሉን ኣብ ንስሓ እቲ ገበን ኣዝዩ ከቢድ ኮይኑ ካብ ስጋ ክርስቶስ ዝፈሊ እኳ እንተኾነ ክንሪኦ ዝግባአና ነቲ ፍጻሜ ዘይኮነስ ነቲ ናይ ሰብ ሓዘንን ጣዕሳን እዩ ምኽንያቱ አምላኽ ንዝተሰበረን ንዝተዋረደ ልብን ኣይንዕቆን እዩ ሓዘን ልቢ ሰብ ንኻልእ ሰብ ስለ ዘይርአ ኣብያተ ክርስቲያናት ስርዓተ ንስሓ ሰሪዐን ኣለዋ እዚ ድማ እቲ ሰብ ኣብ ውሽጢ እቲ ሓጢአት እትሓድግ ቤተ ክርስቲያን ክሕጸብ ምእንቲ እዩ ካብ ቤተ ክርስቲያን ወጻኢ ሕድገት ሓጢአት የለን ምኽንያቱ ሕድገት ሓጢአት ዝርከብ ብመንፈስ ቅዱስ ጥራይ እዩ መንፈስ ቅዱስ ድማ ኣብ ቤተ ክርስቲያን እዩ ዘሎ እቶም ሕድገት ዝረኽቡ ድማ ናይ ዘለዓለም ህይወት ይረኽቡ ሕድገት ሓጢአት ብቐንዱ ምስቲ ናይ ወጻኢ ፍርዲ ዝተሓሓዝ እዩ ኣብዛ ህይወት እዚኣ እቲ መጽሓፍ ቅዱስ ንነብሲ ወከፍ ሰብ ዝተዋህበ ከቢድ ዕዮ ኣሎ ካብታ ዝተወለድናላ ዕለት ጀሚሩ ናብታ ኣደ ኩሉና ዝኾነት ምድሪ እንምለሰላ ዕለት ኣብ ርእሲ ኩሉና ከቢድ ጾር ተነቢሩሎ ዝብል ሓቂ እዩ ስለዚ ድማ ህፃናት ድሕሪ ጥምቀቶም እኳ ክሳቀዩ ንሪኦም ኢና እዚ ድማ እቲ ምስጢራት ዝያዳ ምስቲ ናይ ወጻኢ ተስፋ ሰማያዊ ነገር ዝተተሓሓዘ ምዃኑ ንምርዳእ ይሕግዘና ብዙሓት ሓጢአታት ሕጂ ከይተጸየቑ ዝሓልፉ ይመስሉ ይኾኑ ግናኸ መቕጻዕቶም ንመጻኢ ተዓቂቡሎ በኣንጻሩ ድማ ገለ ሓጢአታት ኣብዚ ምድሪ እዚ ይቕጽዑ እዮም እዚ ድማ ኣብቲ ናይ ወጻኢ ዓለም መቕጻዕቲ ከይመጸና ኢሉ ኣምላኽ ዝገበሮ ናይ ተግሳጽ መንገዲ እዩ ከምቲ ሐዋርያ ዝበሎ ግናኸ ኣብ ርእስና እንተፈሪድናሲ ኣይምተኾነናን ነርና ክንፍረድ ኮለና ግና ምስ ዓለም ምእንቲ ኸይንኹነን ብጎይታ ንቕጻዕ ኣሎና
ካብ መጽሓፍ እምነት ተስፋን ፍቕርን ዝተወስደ